قال في سما طهران طير النصر غرد، والزوال بتل أبيب أرسل غرابه، كل صهيوني طغى في الأرض وافسد بيلاقي حتفه ويلقى عقابه، والعرب من عانه وساند وأيد، بعد إسرائيل بنجم حسابه. مرعب الأعداء رمى والله سدد، رمية من حيدري كل نهابه، يمطر خصومه بخيبرها ومرشد، تفقد الكافر على الواقع صوابه، والصواريخ الحديثة والمجدد حققت أهدافها بقوى إصابة، كالصواعق في سما إسرائيل ترعد، والمباني ذي تناطح في السحابة، بعضها طايح وباقيها مأكد، كل مبنى بتساويه بترابه، والقواعد في السعودية مهدد، والإمارات وقطر مكشر غدابه، والمسير وجهته وجهها محدد، دونها الموت الحمر لسرج ركابه، كلكم ضمن الهدف والقادم أسود، يا الثياب البيض يا كم من زلابه، ما تخافه بايجيك اليوم أو غد، يبهتك من حيث لا تحسب حسابه، وكل من في صف الأمريكي يتجند، أو فتح وشرع لأبو صهيون بابه، والله نيجرع وباها جزر أو مد، قالها المعبود في محكم كتابه. دام ربي عون للإيران وسند، دام ربي عون للإيران وسند، جيشها الثوار ذي كانهم ذيابه، صانعين المجد والتاريخ يشهد، حرب ال12 تسجل في كتابه، يومها استسلم نتنياهو ومدد ساعده للسلم مما هز نابه، لكن بذا الحرب ما للصلح مقصد، غير يفنى الكفر أو يفنى الغلابة.